aquí desde el lado de مرد نکل لیا میں نے سوال ہے نا مجلس ہوندی اشتہار لگتے تو جوان پڑھتے یا بزرگ پڑھتے مشہور تو نہیں پڑھتے تو یہ بھی ایک سمجھانے واسطے فکر دے کے جا رہے ہیں تے مول صحیح نے اللہ داری مجرم دی عالیہ دی حسرت آئی تے ہوندی پئی ہے بھائی جان کلے مرد آنے نا یہ غیرت مند لوگ امام حسین کی مجلس سے سمجھے کوئی بندہ مجلس سے چکل لگ نہیں جاتا کوئی دھی نال لے کے کوئی بہن نال لے کے کوئی ماں نال لے کے بیوی کیوں آ مجلس کو ایک شام پہلے ہر لدار میں تجھے تے بطول آ سارے پردادار کام کر رہے ہیں کام اللہ سے یہ وقت ملی فنا مومن میں گھر مجلس میری دھیاں سے میری دھیاں کو ان کے مکان دینے میں خالی میری ضرورت میں خالی نہ ملے سے تو مکان دے سے مجھے رکھتے جنت دے سے اچھا پڑھا نالا تھاک میں گھنٹہ پڑھ سی تھاک کے لائے سے جنہیں مومن نے صبح تو بانے تھے شام تک نہیں تھے دین تھک لے لے دردار نہیں تھک لے جب ہی چھے اٹھالی اٹھالی گھنٹے تک کی وجہ سے لگی ہیں میں نہیں تو سب پڑھا نہ لے تھک دے دچھن رومہ نہ لے تھک دے نہ دچھن مکی مجلس کے مرد پڑھ کے چیسے مستورہ پڑھ کے اکھیم نہ آمنہ نہ لے دے اکبال کا بینے نہ لے شکریہ میرا لے دے مرد نہیں ہو جب بارے سارے پردہ دار مکی مجلس کے مرد کے شرح کے رکھ کے گھروں کو چھوڑ دے دکھے پاس علی اصلاح تیار کرو لیے تھی تو وہ منہ گزر کے وہ منہ رشد پاہ لیے ہر بردی کی مصروف کی چادر ایک ہٹ پاہ لیے بھائی بیٹی میری زہن ہے پر پر میری خیر کی چادر اللہ سونی آئے کی تھی نے اب انہا مکانے شاملے اور کتنے خان سہبال بیچیوں میری قوم نے سلطانوں اصحان سادات دا یہ ہکو کردہ یعنی شام غریبت چادر مٹیے علی مٹیے وہ علی بھی ہے قدر یعنی بار ساری کچھ یہ زیادہ مقامات ہیں اتدا کریم کو بڑے محتاط ہو کے پڑھنا چاہیے سارا جنگ بھی سخت نہیں چھوڑا کوئی سخت روایت پڑھے میں کوئی جا کر اگر بندے مجلس سے جو کو بہنے نہیں بلیں دے تا سائر کو منع کریں دے پردے نہ پڑھے سخت نہ پڑھے کرو جیڑے بزرگ بیٹھے ہوئے سر ستر سال دے سی سال دے اگر زاکر ایسے بھی قدیب ہوں گزر مسئل جنہ دی زاکری آئی دی ینگ جنریشن میں تو سمجھ ہی نہیں آنی جنہیں جدیرن میں باہا ہم جس رنگ اس فکر ہے چکونا چھپا چھپا کے مسئلہ محمد والے محمد بیان کی تھے حضرت خزاک کہہ رہے ساپی بھی چکی نا کی نا بارا نہیں سمجھ ہی نہیں آنی میں کونہ کے پیغام دیتا ہے لنگ ہی انگی جا کر ہی بیک لو بڑی چھپی ہو جا کر یہ بڑے عدب پڑھا نا لیا لوگ ہیں باب مرہوم روایت پڑھی ہے نہیں ہو سکتی ہے لیکن وہ نہیں روایت تو حق کے انہوں نے کچھ نام علی یہ مضمون نہیں پڑھیا پرانے دور دی ذاکر یہ ذاکر پڑھے آنا اکبر کو ٹھول لگا دا اور ہائے رہے گئے میں نے خیمہ کو پانی لگا تو تے سمجھ رہے ہوں ہم بھئی آگ دا متضاف پانی کے سادے وقت ذاکر چھپا کے پڑھے ہیں اگر سنو تو میں ایک ایک روایت زمانداری نے کرتا شام غریبہ امام حسین نے کہا تھا جلد تیرا ضربہ چلیے دیگر بٹر میں شہادت امام حسین لیلے بار کو انہیں انتظار نہیں کیتا جو اندھیرہ ہو سکتے وقت خیمے چلے شو انہیں کوئی انتظار نہیں کیتا کہ میرا علمت کے حق ہے سہنوں میں تو سو روایت کر دیں بابا مرہوم پڑھتا بھی یعنی میں دے دیکھ کر یہ
ਜੇ ਹੋਣੇ ਨਲਾਇਕ ਮਨ ਸਾਡੇ ਨਾਲ ਕਿਆ ਸਲੂਕ ਕਰਸ਼ੀ ਕਿ ਵੀ ਅਰੀ ਇਹ ਵੇਲੀ ਕਣੀ ਆ ਮੈਂ ਕਮੀ ਨੇ ਆ ਕੇ ਫਿਰ ਮੈਂ ਰੱਬ ਨੂੰ ਚੁਕੂ ਤਾਂ ਆਸ਼ੂਰ ਤੇ ਦੀ ਉਮਰ ਪਿਛਾਂ ਤੇ ਬਾਜ਼ਾਰ ਤੱਕ ਆਉਣ ਲਈ ਹਰ ਘੜੀ ਪਹਿਲੀ ਘੜੀ ਨਾਲ ਉਹ ਮੌਲਾ ਬਾਗ ਦੇ ਬਰਮੈਲਨ ਇਹ ਦੀ ਉਹ ਚਾਹੀ ਅਜ ਪਹਿਲੇ ਜੋ ਕਿਸਮਤ ਦੇ ਪਾਕ ਪਰਦਾਦਾਰ ਨਨ ਰੋ ਸਕਦੇ ਜੇ ਨਵੀਂ ਵਾਰ ਤੇ ਪਹਿਲੀ ਕੋ ਛੋੜ ਕੇ ਦੂਜੀ ਜਨਮਣ ਤੋਂ ਮੈਨੇ ਸਮਝਾਉਣ ਦੇ ਖਾਤਰ ਹੋਸ਼ ਕਿਦਾ ਯਾਨੀ ਅਗਲਾ ਜੋ ਪਹਿਲੇ ਜੋ ਕਿ ਨਨ ਰੋ ਖਾਉਂਦਾ ਅੱਛਾ ਖੈਮੇ ਜਨ ਵੰਡਣ ਦਾ ਲਈ ਤੋ ਵੱਡਾ ਮਸਾਇਬ ਹੋਸੀ ਜ਼ਹਿਰ ਕਰ ਬਲਾ ਲੈ ਚਲ ਇੱਕ ਥੋੜੀ ਕਵੀਅਤ ਨਾਲ ਮਸਾਇਬ ਸ਼ੋਰ ਤੇ ਖੈਮੇ ਦੇ ਲੜ ਨਾਲ ਵੱਡਾ ਦੁੱਖ ਹੋਸੀ ਅਗਰ ਸਮਝ ਆ ਗਈ ਤਾਂ ਇਹ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਕਾਫੀ ਹੈ ਖੈਮੇ ਦੇ ਜਲਨ ਨਾਲ ਵੱਡਾ ਦੁੱਖ ਖਿਆਲ ਇਹ ਦੀ ਚਾਦਰ ਤਾਂ ਆਲੀਆ ਦੀ ਚਾਦਰ ਸਖੀ ਪਿਓ ਦੀ ਧੀ ਆਈ ਮੰਗ ਲਵੇ ਆ ਕੇ ਲਹਾ ਦੇਵੇ ਨਹੀਂ ਵਾਲੇ ਸਾਹਿਬ ਦੇ ਜੁਮਲੇ ਆਲੀਆ ਨੂੰ ਪਰਦਾ ਇਹਦਾ ਪਿਆਰਾ ਹੈ ਚਾਦਰ ਦਿੱਤੀ ਹੈ ਸਾਰਾ ਵਾਲਾ ਜ਼ਖਮ ਇੱਕ ਕਫਨ ਦੇ ਚਿੰਪਾ ਦੇ ਨੇ ਦੇ ਨਾਲ ਰੋਟੀ ਹੈ ਚਾਦਰ ਦੇ ਰੋਟੀ ਮਾਂ ਨਾਲ ਵੀ ਤੂੰ ਵੱਡਾ ਮਸਤਾਏ ਬੋਸ ਹੱਥ ਰੋਜ ਚਾਚਾ ਹੱਥ ਰੁੱਜਣ ਨਾਲ ਵੀ ਤੂੰ ਵੱਡਾ ਮਸਾਇਬ ਹੈ ਬੇਨ ਪਲਾਣੇ ਉੱਠ ਦੀ ਸੁਭਾਗੀ ਤੁਸੀਂ ਸ਼ਾਮ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਸ਼ਾਮ ਮਸਾਇਬ ਨਹੀਂ ਗੈਰਤ ਨੂੰ ਜੀ ਜੋੜਨ ਵਾਲੀ ਬਾਤ ਹੈ ਸ਼ਾਮ ਦੇ ਗਰੀਬਾਂ ਤੋਂ ਸ਼ਾਮ ਦੇ ਮਸਾਇਬ ਗੈਰਤ ਦੇ ਤਕਾਜ਼ੇ ਦੀ ਸ਼ੁਕਰ ਕਰਦੇ ਨੂੰ ਚਾਰ ਜਲ ਸਜ ਮੈਂ ਪਰ ਮੁਸ਼ਤਾਕ ਸਾਹਿਬ ਨੇ ਰੋਕ ਕੇ ਪੇਸ਼ਾਇ ਵੇ ਸ਼ਾਮ ਪੜ੍ਹੀ ਨਾ ਕਰੋ ਮੈਂ ਸਈਆ ਦਾ ਕਮ ਅਸ ਕਮ ਦੇ ਮਜਲਸ ਵਿੱਚ ਮੈਂ ਪੜਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਅੰਗੇ ਪਿੱਛੋਂ ਨਾ ਪੜੀ ਕਰੋ ਬਸ ਰੋਣ ਲੱਗ ਪਿਆ ਕਿ ਸਮੇਲੀ ਆਪਣੇ ਬਿਲਾ ਦੇ ਦੇ ਆਪਣੀ ਇਹ ਗੈਰਤ ਤੇ ਬੇ ਆਲੀਆ ਤੇ ਰੁੱਜ ਹੱਥਾਂ ਨਾਲ 1441 ਮੀਲ ਦਾ ਸਫ਼ਰ ਉਹ ਵੀ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਤੋ ਕੁਰਾਨ ਲਾਇਆ ਮੈਂ ਸਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਪੜਾ ਕਰ ਰਿਵਾਇਤ ਕਰਾਂ ਮੇਰਾ ਕਤਲ ਤੇ ਦੇ ਤੇ ਮਾਫ ਹੈ ਮੱਦਰ ਕਹੇ ਤੇ ਕੋ ਦੱਸਿਓ ਹੋਏ ਜੋ ਮਸਬੂਰਾਂ ਨੂੰ ਸਜਾਦ ਚੜਾਏ ਸਜਾਦ ਕੋਈ ਉੱਠ ਤੇ ਚੜਾ ਮਣ ਲਈ ਰਹਿ ਰਵੇ ਬਸ ਸੋਖੇ ਸ਼ਾਮ ਦਾ ਪੜਨਾ ਤੇ ਸਫਰ ਕਰਦੇ ਰੁੱਝੇ ਅਨਲ ਬਿਮਾਰ ਮਾਲੀ ਕੀਤੇ ਸ਼ਾਹ ਕੀ ਤੋੜੇ ਇਹ ਜਿਹੜਾ ਕਾਫਲਾ ਤੁਰੇ ਹੈ ਕਰਬਲਾ ਚੋ ਨੇਲੇ ਦੇ ਸਰ ਚਾੜੇ ਨੇ ਮਸਤੂਰਾ ਬੇ ਪਲਾਣੇ ਉੱਠ ਤੇ ਚੜਾਈਆਂ ਨੇ ਮਾਸੂਮਾ ਵੱਖਰੇ ਉੱਠ ਤੇ ਚੜਾਈ ਸ਼ਾਇਦ ਦੀ ਚੌਸਾਲ ਪਏ ਬਾਲ ਮਾਵਾਂ ਨਾਲ ਤੇ ਮਾਸੂਮਾ ਵੱਖਰੇ ਉੱਠ ਤੇ ਤਰਾਏ ਦਾ ਪੋਟ ਉੱਠਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਧੀ ਰੱਖਦਾ ਹੈ ਕਰ ਛੋੜੇ ਤਰਾਏ ਦਾ ਪੋਟ ਉੱਠਾ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਝੜ ਪਈ ਕਮੀਨਾ ਦੇ ਕਾਫਲੇ ਨੂੰ ਦੇਰ ਪਈ ਉਹਦੀ ਇਸ ਬੱਚੀ ਦੇ ਪੈ ਰੱਸੀਆਂ ਨਾਲ ਮਰ ਮੇਰੀ ਸਹਿਣ ਸਵਾਰ ਹੋਈ ਹੈ ਨਾ ਦੀ ਗਰਦਨ ਨਾਲ
کے لائے گئے یہ ساتھی بھائی در میز کو سوار نہیں کرے ایک سال ستر دفعہ جڑے دو سر گھوڑے کی گردن ملتے انہوں کو چڑے دے اندھیرے کے نئے رسیدے کرے دے سر زمین تیار ہے سجاد مولا دی کان مزید زخمی کی پوچھیا گیا کہ میں سر سوار ہو گیا عباس کا سر کیوں میں سوار ہوگا کہتا ہے کمینہ نہیں میں سوار ہو گیا علی نے کھلے ہو گیا بلا چپ کر کے مکتلی چپ ایک ایک میل کر کے آلیاں کا گزر لگنا یہ بھی پہاڑ مصیبت کا ہے بارہ تو ستارہ تک کوفے بادشاہ کا سفر شروع ہوا روایات یکم سفر شام میں لیکن مالی اس میل کو روایت کر رہے بابا مرحوم جل شام کا داخلہ پڑتا تھا مہینہ تری دیا تھا میں چھ دیہاڑے اتنے لگ گئے ویرا نکھڑ گیا ہے وہ بنا لکھنے آئے جو سر پہلے آئے یعنی کے دربار نو میل اجا شام باقی آئے جو انہ سجاد نے کافی لنو پیدل کر آئے اور میں ایک لب لکھوں کہ اندازہ کرو کتنے بندے جو زواری کر رہے یہ تو زوار ہو جائے نا سو کی زواری جہاز دیئے چار ساڑھے چار گھنٹے میں مسلسل فلائٹ کے لیے ون کے رک دیئے بڑھڑے کیا جوانی گلا کرنا بیچے بیچے میں تھک گیا جوان جوان ظاہر ہے سارے کافلے بھائی جان دیر سارے جوان ہیں دلان دے یاد جا کے نے بابان بیٹھے ہیں تو تھک پایا جڑی میں بنانے اٹھا کے مسلسل چھتی ہے تو دو میل کا بیل بنانے اٹھ کے سفر کر پہاڑ سوار نہیں ہو سکتا بندے تھکیوں یا کچھ نو میل دورایا نے پونے دو کلو میٹر کا ایک میل بن گیا نو میل پندرہ کلو میٹر تو بن گیا میں نہیں کر سکتی قلم لکھی گئی بدمعاش
6000 عورت لچھڑا لگا ہے لنگر والے نے ماتمیاں اور سامنے اور راہ میں گل کا پیچھے لوگ دھکے دے گئے چاچا تو گھر ریڑے آئے تو والدین کو چھوڑ کے چاچا بیٹھے بند ہو گئے
ਮਦੇ ਕੋ ਨਹੀਂ ਮਿਲਦੇ ਸ਼ਾਇਦ ਭਾਈ ਬੱਚੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਮਿਲਦੇ ਨੇ ਫਿਤਰਤ ਨੂੰ ਮਿਲਦੇ ਬਾਬਾ ਸ਼ਰਾਬੀ ਸੰਜਾਇਆ ਦੇ ਦਰਬਾਰ ਖਾਲੀ ਕਰੋ ਮੇਰੀ ਗੈਰਤ ਸ਼ੀਆ ਮਾਫ ਕਰਿਆ ਫਾਸਕ ਦੀ ਬੀਵੀ ਆਈ ਦਰਬਾਰ ਖਾਲੀ ਹੋਏ ਬਾਰਾਂ ਦਾਈਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਹਿਦਾਇਤ ਲੰਬਾ ਤਾਂ ਛੋੜੇ ਤੇਰਾ ਪਿਓ ਸ਼ਾਮ ਦਾ ਰਈਸ ਮੇਰਾ ਤੋਂ ਜਹਾਨ ਦਾ ਰਈਸ ਬਾਬਾ
ਸੇਵਾ ਨੂੰ